زنكي ستوك از ستريس سي ام ار ات ويل بي انتروديوسد باي دكتور تامر الوصيفي هي از ا ليكتشر اوف كارديولوجي ارمد فورسز كوليدج اوف ميديسن هي از وان اوف the unique cardiologist from Mansoura and he is now a lecturer in the Armed Forces College of Medicine. He will present us CMR stress perfusion. بسم الله الرحمن الرحيم. انا دكتور تامر الوصيفي، مدرس الكارديولوجي في كليه طب القوات المسلحه. انا سعيد جدا ان انا معاكم في المؤتمر النهارده، وبشكر اساتذه جامعه المنصوره الاستاذ الدكتور انصاف نادي، دكتور شريف صقر، وزميلته العزيزه الدكتوره هناء عبد العزيز على الدعوه الكريمه. هتكلم مع حضراتكم عن الستريس سي ام ار ودوره في الاسسمنت اوف مايوكارديال اسكيميا اند دوره في الكارديولوجي بصفه عامه. زي ما حضراتكم عارفين طبعا ان النون انفيسيف ايمجنج ميثودز زي السي ام ار والسي تي انجيوجرافي ار ناو ريكومندد از انيشال تيست فور دايجنوزينج كورونري ارتري ديزيز ان سيمبتوماتيك بيشنتس. بالاخر او اخص بالذكر الستريس سي ام ار از ا فانكشنال ايمجنج تيست ذات هاز بين وايدلي ريكوجنايزد ان ذا باست فيو ييرز از ان اكيوريت ويل فاليديتد نون ايونايزنج تكنيك. 2019 guidelines recommended CMR in patients with higher clinical likelihood of coronary artery disease. CT is recommended as a first line test in patients with low to intermediate clinical likelihood. CMR can detect myocardial ischemia through the evaluation of perfusion defects or stress induced wall motion abnormalities. The CMR protocol involves or implies upon arrest stress phase followed by a rest phase with a final late gadolinium enhancement. بنستخدم for inducing stress or for inducing ischemia الستريسورز نوعين، يا اما بازو دايليتور زي المانيتورز. البازو دايليتور زي الادينوزين والبيريدامول والجابيرسون are commonly used to induce myocardial ischemia through steel phenomena. دي صوره بتوضح لنا الاستخدام بتاع الريجادينوسون او الادينوزين. This is a short axis view during maximal stress using adenosine أو ريجادينوسون. زي ما احنا شايفين ان الميوكارديم is well flushed لونه ابيض، في جزء لونه black which is hypoperfused area. The same patient during resting this perfusion defect completely disappeared which means that this is reversible ischemia. The same patient was set for coronary angiography and revealed that we have two successive significant lesions in the RCA. Other patients during maximal stress using adenosine, the first patient showing antroceptal perfusion defect or antroceptal ischemia, coronary angiography revealed a significant lesion in the LED at its bifurcation with a diagonal branch. Another patient during maximal stress showing lateral wall perfusion defect. زي ما احنا شايفين ان ال wall كله is well perfused لونه grayish or whitish gray، والجزء اللي هو ال hyperperfused or aperfused بنلاقي اللون اسود. نفس العيان لما اتصور لقينا ان في significant lesion موجود في الديستال ال سي اكس، يعني ماشي مع البرفيوجن ديفكت الموجود في اللاترال وول. The same patient showing perfusion defect in the inferior wall. This perfusion defect was going with a significant lesion in the RCA. So this illustrates how MRI is sensitive or stress perfusion is sensitive for detection of significant coronary artery disease. الطريقة الثانية في الستريس، يعني احنا دلوقتي عندنا طريقتين للاندكشن اوف ستريس. أول حاجة استخدام البازو دايليتورز اللي هي بتعتمد على اللي هي تعمل ستيل فينومينا.
فبتنديوس اسكيميا. الانتروبيك ايجنتس زي الدوبيتامين بتعتمد على ان هي بتزود الورك لود اوف ذا هارت عن طريق زياده الهارت ريت، فبالتالي بتنديوس اسكيميا وبتنديوس وول موشن ابنورماليتيز. نفس فكره الاستريس ايكو بالظبط، انا بدي جرعه دوبيتامين جرعه متزايده او متضاعفه في ستيج على ديفرنت ستيجز، كل ستيج حوالي 3 دقائق لغايه ما اوصل للماكسيمال اسكيميا، وبعدها بصور وباسس الوول موشن ابنورماليتيز او الوول موشن تشينجز اللي بتحصل in comparison to resting phase. ال evaluation بالرنين either normal لو ما فيش perfusion defects أو ما فيش volmotion abnormalities أو positive for ischemia لو عندي أكتر من one segment affected either by perfusion defect أو volmotion abnormality with or without late gadolinium enhancement. We have a patient here, basal mid and apical cuts showing that the septal wall is showing perfusion defective mainly في subendocardial region. The infralateral wall is also showing perfusion defect. At the mid segment, there is also a perfusion defect in the subendocardium of the septal wall, and there is an infralateral perfusion defect extending to the apical segments. بصور بعد 10 دقائق الى 15 دقيقه من حقن الجادولينيوم عشان خاطر اشوف الليت انهانسمنت. معنى ان في ليت انهانسمنت معناها ان في ماركت انكريس في الاكسترا سيلولار فوليوم، مين بيكون بسبب ان في فايبروزس. كل ما بيزيد الثيكنس بتاع الليت انهانسمنت كل ما بيقل الفايبيليتي او بيزيد السكار سايز. نفس العيان اللي فات دوت اللي هو في اسكيميا موجوده في الانفرولاترال وول وفي اسكيميا موجوده في السبتال وول، لما تصور لقينا ان في ليت انهانسمنت موجود في الانفرولاترال، هاويفر ان السبتال وول ما فيهوش ليت انهانسمنت، معنى ذلك ان ده كله فايبل، هاويفر ان الجزء الابيض ده جزء فايبروتيك او نون فايبل. عند البيزال سيجمنت كان سب اندوكارديال، عند الميد سيجمنت اتز ترانس نيورال، وتقريبا عند الابيكال اختفت مش واخده ترانس نيوراليتي اوف ذا ميد سيجمنت. معنى كده ان ذيس از بارشال فايبل انفيريور لاترال وول، معنى كده ان العيان ده هيستفيد غالبا من الريفاسكولاريزيشن. ذا دايجنوستيك رول اوف ستريس سي ام ار، ستريس سي ام ار هاز شون اكسلنت دايجنوستيك بيرفورمانس ان ذا ديتكشن اوف كورونري ارتري ديزيزز both for hemodynamically significant coronary stenosis and microvascular dysfunction. كل الترايلز اللي اتعملت بتقارن الـ CMR بالـ basic coronary angiography، الـ CMR مقارنة بالـ SPECT using invasive coronary angiography as a gold standard، مقارنة الـ CMR بالـ FFR قالت إن الـ CMR was highly sensitive and specific for detection of ischemia. Which vasodilator to use? The majority of scientific studies have been performed on adenosine perfusion stress test. Comparing adenosine to dipyridamole demonstrated that dipyridamole has a lower sensitivity but a similar specificity. Regadenoson or adenosine, the same vasodilator effect, however, ان الادينوزين ارخص شويه في السعر عن الريجادينوزين. استخدام الانتروبس از ستريسورز في الكارديك ام ار اي، معظم الناس اللي بيشتغلوا كارديك ام ار اي في مصر ما بيفضلوش استخدام الدوبيتامين. It is less used than vasodilators stressors which vasodilators are more simple and safer. احنا بنتعامل مع عيان نايم في جهاز رنين بياخد دوبيتامين، العيان ده موست بروبابلي اسكيميك، الدوبيتامين دوت از ان اريزموجينيك دراج، العيان ده ممكن يدخل لا قدر الله في قانون ايديما، ممكن يدخل في اي نوع من انواع الاريزميا، وانا بتعامل مع السي ام ار ماشين او الجانتري ات ويل بي ديفيكالت تو رابيدلي هاندل ذات بيشنت. سو معظم دكاتره الرنين ما بيحب في مصر بالذات ما بيحبوش يستخدموا الدوبيتامين از ستريسور، فبالتالي هو الافضل ان احنا بنستخدم الادينوزين كفازوديليتور. وكمان الدوبيتامين الاكروس بتاعته والوول موشن اسسمنت از موستلي اند سيجنيفيكانتلي انفلونسد باي دي ال فيجيومتري،
يعني لو في عيان عنده LVH او عنده structural heart disease في بعض الاحيان الاسسمنت اوف wall motion abnormality will be very difficult. ده البروتوكول بتاع التصوير بتاعنا. في البدايه خالص بناخد مجموعه من السكاوت ايمجز وبعدين بنحقن الاستريسور ثم بنصور نحقن جادولينيا ونصور الاستريس فيرست باس بيرفيوجن ثم بنأسس الوول موشن ابنورماليتيز ثم بنصور الصوره بتاعت الجادولينيا انهانسمنت بعد حوالي 10 الى 15 عشان تشوف اذا كان في سكارينج في المايوكارديوم ولا لا ثم بنحقن قرعه ثانيه صغيره من الجادولينيا عشان نشوف الريستنج بيرفيوجن. لو العيان عنده ستريس بيرفيوجن ديفكت والبرفيوجن ده ديفكت دوت ديسابيرد ديورينج ريست معنى كده ان هو ريفرسبل. هوفر لو في ستريس انديوسد برفيوجن ديفكت والديفكت ده فضل موجود ديورينج ريست فيز معنى كده ان ده ريفرسبل برفيوجن ديفكت. هاو تو انالايز ذا ايمج يعني انا حقنت العين دلوقتي الستريسور وبعد كده حقنت الصبغه. هاو تو انالايز الايمج احنا عندنا طريقتين من اناليسيز اوف ذا ايمج. اول طريقه اللي هي الطريقه بتاعتنا اللي هي الكواليتيتيف او السيمي كوانتيتيتيف ان انا ابص بعيني واشوف الفيوجن ديفكت او في ديفكت في المنطقه الفلانيه او ان انا استخدم اوتوميتد سوفت وير ده اللي هي الكوانتيتيتيف بيرفيوجن اناليسيس. دي صوره لايف لحاله بنصورها ستريس بيرفيوجن شورت اكسس فيو. حقنا الادينوزين الجرعه بتاعته 140 مايكرو جرام لكل كيلو جرام في الدقيقه الواحده بحقنها على مدار 3 دقائق. قبل نهايه الثلاث دقائق بحاجه بسيطه ببتدي اصور واشوف ايه البرفيوجن ديفكس الموجوده. لو تلاحظوا حضراتكم ان احنا عندنا الصبغه ابتدت تظهر في الرايت فينتريكل الاول وبعدين في الليفت فينتريكل والوول ابتدي ينور وفي جزء كمان مضلم في الوول. الجزء المضلم ده او اللي هو البلاك ده اللي هو فيه برفيوجن ديفكت. معنى كده بقول ان في برفيوجن ديفكت موجود ديورنج ستريس موجود في الانفيريور. طيب ده this is another patient يعني كان جاي بيشتكي من chest pain وديسنيا وكانوا بعتينه يعمل assessment for ischemia بيشتكي من typical chest pain. صورناه بالصدفة اكتشفنا ان في thrombus موجودة في ال right pulmonary artery يعني accidentally discovered pulmonary embolism. دي طريقة الكوانتيتيف اناليسيس. بنحقن العيان وبنحقنه وفي الماكسيمال ستريس فيز بنديله صبغة وبنصور صورة بتحسب الفلو في كل بيكسل في المايوكارديوم. يعني على سبيل المثال ده نورمال بيشنت هنا عامل اسسمنت للفلو في المايوكارديوم ويقول لي ان الفلو هنا 4 مللي بير مينيت ودي نورمال. كل ما احنا عندنا كلر سكيل كل ما الكلر سكيل بيظهر ناحية الوايت او اللون اللي هو الابيض معناها ان الفلو كويس وكل ما اللون بيظهر بينزل الى اللون الدارتر معناها ان الارياز دي الفلو فيها قليل. ده عيان اسكيميك مثلا على سبيل المثال ديورنج ستريس بيرفيوجن في بيرفيوجن ديفكت موجود في السيبتال وول والكوانتيتيف اناليسيس للمنطقه دهيت الريجن جست قال ان الديفكت اللي موجود او الاريا دهيت الفلو فيها حوالي 1 مللي بير مينيت معنى كده ان في ديفيوجن ديفكت او في اسكيميا في المكان. طيب استخدام المابنج سيكونسز، المابنج سيكونسز دي عامله طفره في الرنين وهي مستقبل الشغل بالرنين وممكن تريبليس استخدام الصبغه في الفتره اللي جايه وخصوصا في العيانين بتوع رينا امبيرمنت. ومعظم الاستادز دلوقتي بتتعمل عليها وان شاء الله يعني في بروميسنج ريزلتس في الفتره الجايه عندنا. يعني على سبيل المثال ده عيان اتعمل له ديفيوجن ستادي ستريس ديفيوجن طلع في عنده perfusion defect موجود في الانتيريور والانتروسيبتالون. طيب نفس العيان ده اتعمل له study without gadolinium اتعمل له بس T1 mapping sequence لقوا ان المابنج سيكونس during stress لقوا ان في ان الاريا ده اللي هي بتاعت الانتيريور والانتروسيبتالون فيها اسكيميا او فيها perfusion defect مقارنه باللاترال والانفيريور. معنى كده ان احنا ممكن نستخدم المابنج سيكونسز to replace الجادولينيوم. طيب this is another patient during resting phase. العيان ده during resting ما عندوش اسكيميا والمابنج سيكونس بتاعه قال ان ما فيش اسكيميا او ان ما فيش difference في الكالر سكيل between the different patients. ايه الكرنت تشالنجز بتاعت الكارديك ام ار اي؟ اول حاجه الليمتد سبيشال ريزوليوشن compared to PET CT.
reduced applicability in patients with cardiac devices. However, إن القصة دي اتحلت من دول بموضوع الـ MRI compatible devices. CMR caused a relevant reduction of leukocyte viability, but larger clinical studies should be provided to prove the clinical impact of this described phenomenon. مقارنة بالكارديك سي تي، أني فيهم أفضل السي تي ولا السي ام ار؟ أنا مقتنع وجميع الزملاء اللي بيشتغلوا نون انفيسيف مقتنعين إن كل نون انفيسيف اسسمنت ميثود بتستخدم في حاجة معينة. يعني مثلا ما ينفعش أقارن السي ام ار بالسي تي. السي تي has a high spatial resolution with precise evaluation of the coronary anatomy, but it has a limited temporal resolution. However, the use of ionizing radiation and low contrast to noise ratio may affect the image quality together with beam and scattering. PET-CT is currently limited by reduced availability and lower spatial resolution in comparison to CT. Other viability methods are the spectral stress echo. SPECT is widely used and widely available. The introduction of the new dedicated cameras improved the sensitivity of SPECT. The drawbacks of that SPECT is the ionizing radiation, a low spatial resolution, the lower image quality with the need for attenuation and motion correction. SPECT is unable to detect the subendocardial ischemia with infarction, the cardiac MRI. Stress echo provides a rapid and a widely available non-ionizing bedside application, but not applicable for coronary stenosis severity analysis and actually lacks automated quantification of perfusion defects. CMR showed a higher sensitivity and specificity for the detection of coronary artery diseases. Selection of the patients who undergo CMR potentially provides further strengths to its accuracy. CMR achieves valuable prognostic information that ranges from the extent of myocardial ischemia itself and the presence of transmurality of myocardial scarring to the entity of left ventricular remodeling and the impact on systolic function. Finally, future data on quantitative, objective, and sensitive parameters are expected to yield additional strengths to CMR in real-world setting. Thank you. المحاضرة فعلا قيمة جدا. هو الاسترس سي ام ار ما بنستعملوش كتير بصراحة، عشان برضو اغلب الماشينز ممكن ما يبقاش فيه افيلابل كارديولوجيست معاهم اثناء الفحص وكده. يعني ممكن دكتور محمود يدينا خبرته، هل في عندكم؟ لا، في طنطا للاسف لا ما اشتغلناش لسه استرس ام ار اي، بس طبعا في مركز اسوان شغالين استرس. واحنا الحقيقه بنشتغل الاثنين، يعني دوبيوتامين بنشتغل والادينوسين. كان ميلي كنا بنعتمد على الادينوسين ام ار اي، عشان كان ادينوسين كان متوفر عندنا لحد يمكن الكورونا. وبعدين بقى عندنا واجهنا صعوبات كثيره جدا بقى لنا كام سنه في ان احنا اصلا نقدر نعرف نجيب الادينوسين، كنا بنجيبه سوق سودا وباسعار يعني خرافيه. بس دلوقتي بدا يجي تاني، في شركه تيمكو بدات تجيب ادينوسين مستورد من فرنسا اسمه كادن، فده المفروض هيدخل السوق المصري ليجل يعني في الفتره اللي جايه ان شاء الله. طبعا زي ما دكتور تامر قال، يعني هو فحص الدوبيوتامين ستريس ام ار اي هو فحص فيري ستريسفل للعيان وللدكتور، يعني نتابع الحاله وبيبقى مجهزين الكراش ترولي والامرجنسي سيت كلها بتبقى جاهزه، لان الدوبيوتامين طبعا اريثموجينيك، ممكن عيان يدخل فيه اري اريثميا، ممكن يدخل في مايكاردي انفاركشن، فلازم نبقى السيت اب بتاعنا لازم يبقى كويس، وطبعا لازم يبقى في باك اب برده قسطره، لازم يبقى في المكان اللي انت شغال فيه. الادينوسين هو ماتش سيفر للعيان وفحص فيري شورت، يعني اذا كان الدوبيوتامين هو فحص طويل جدا، لان احنا ستيجد بروتوكول زي الدوبيوتامين ايكو بالظبط الناس اللي بتشتغل، لكن الادينوسين هو فيري شورت، هو ما هو الا فيابيلتي بروتوكول اللي هو بياخد تقريبا ثلث ساعه، بنزود عليه 3 تو 6 مينتس الادينوسين انفيوجن، فهو الى حد كبير هو شورت وسيف للبيشنت. هي برضو بتعتمد على المكان بتاعك لأي مدى equipped، تمام، والأكسبرتيز بتاعته بتاع جزء منها. حاجات تانية ممكن حاجات أصلا تخليك تختار الأدرينالين أكتر من الدوبيتامين لو متوفر عندك الاثنين،
في حاجات بتبقى بتخليك كونتر انديكيتك انك تدي ادرينالين زي برونكوسبازما او اي بي كوندكشن نورماليتي، في مثلا اريدميا، في الدوبيتامين يعني هو اصلا بيجي له بي بي سيز من الاصل، ان انا الاي سي جي وانا شغاله ما بيبقاش دايجنوست، يعني وانا كده كده بجيب هارت ريت عالي وكده، فانا ما اعرفش ايه اللي حاصل جوه. فلو في اريدميا، لو انا اصلا البيس لاين بتاعي وانا هعمل لحد دوبيتامين فانكشن اجكشن فراكشن حوالي 30، فدونت تيك ريسك انك هتعمل القصه دي. اخر حاجه مثلا عندي ال بي او تي اوبستراكشن، عندي اورتكس نوس، عندي حاجه تانية تمنعني، او مثلا كلوز انكل جلوكوما عشان ساعات بتستعمل الاتروبين، حاجات لو عندك الاثنين انت مستعد كمكانك عندك الافيلابيلتي للاثنين، يبقى شوف الكلينيكال سيناريو بتاعك ايه. بس طبعا ادينوزين اسهل كتير بس يعني اغلب كتير بس يعني، وطبعا بالنسبه العيان بيتوليريت الادينوزين اكتر من الدوبيتامين طبعا. بس كده منكم. لو افتكر احنا اتكلمنا عن سيكونس في ام ار اي، اتكلمنا عن اللي هو ليد جرين انهانسمنت السيني ايمج، عن اللي هو الدارك بلاد دي 1 ودي 2، اخر من ضمن الحاجات اللي هي البرفيوجن ايمج، اعتقد المحاضره اللي فاتت دي غطتها كويس قوي. يبقى احنا عرفنا الديفرنت سيكونسز بتاع الام ار اي، كل محاضره بتعمق سيكونس معين بتاعه.